السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ دا ہک نہایت ہی افسوسناک واقعہ ہے، جیڑھا میں تہاݙے نال شیئر کریندا پیاں دوستو۔ میں جݙݨ the channel بݨائے، میں سینکڑاں دی تعداد نال ویڈیوز بݨائین، سینکڑاں تے ہزاراں دی تعداد نال ویڈیوز میں سرچ کیتین۔ میں انہاں کوں دا مطالعہ وی کیتا ہے، سب کجھ کیتا ہے۔ لیکن یقین کرو کہ اتنی گھٹیا کردار میݙے سامݨے نہیں آئے اڄ تک، جیڑھے اڄ آلی ویڈیو دے وچ میں تہاݙے نال شیئر کریندا پیاں۔ میݙی زندگی دے وچ اتنے گھٹیا کردار کو نہیں آئے۔ اے دوستو، ہݨ فیصلہ تساں کرݨا، انہاں دے وچوں زیادہ گھٹیا کون ہے؟ میں تاں جیڑھے کردار تے غور کیتا ہے، اوہو میکوں زیادہ گھٹیا لڳا ہے۔ تو دوستو، اے پاک پتݨ دے نال ہے عارف والا، شاید تساں ݙٹھا ہوسی۔ اوندا ہک تھاݨا ہے احمد یار خان۔ اے اتھوں دا واقعہ ہے۔ اتھاں دوستو ݙو بھرا رہندے ہن، ہک دا ناں قاسم تے ٻئے دا ناں نیاز۔ اے وت ہن صرف اے ݙو بھرا، ٻیا انہاں دا کوئی ماء پیو، بھیݨ بھرا کونہن، اے صرف ݙو بھرا ہن۔ نیاز جیڑھا ہئی، اس دی نال آلے گاؤں دے وچ شادی تھئی ہوئی ہئی، ہک لڑکی ہئی پروین، اس دے نال۔ جیڑھی او پروین ہئی، او لوز کریکٹر دی مالک ہئی۔ ہݨ پہلے میں تہاکوں ݙساں چا، ہݨ اے جیڑھی خبر بریک تھئی ہے، او خبر اے بریک تھئی ہے کہ ہک والد نے اپݨی سڳی بیٹی نال زیادتی کیتی ہے تے او بیٹی نے ہک ٻچے کوں جنم ݙے ݙتا۔ ہک ٻچہ اوندے پیٹ وچوں پیدا تھیے۔ اس دا اپݨا سڳا والد ایندے وچ ملوث ہے۔ ایف I R وی تھی ڳئی، اس دا جیڑھا پیو ہے نیاز، او وی گرفتار تھی ڳیا۔ لیکن جیڑھی اصل کہاݨی ہے نا، او میں تہاکوں ݙسیناں۔ اصل کہاݨی اے ہے کہ جس وقت پروین دے نال شادی تھئی ہے نیاز دی، پروین دا کردار مشکوک ہئی۔ انہاں دا اکثر نیاز تے پروین دا آپس دے وچ لڑائی جھڳڑا وی رہندا ہئی۔ انہاں دی ہک بیٹی جیڑھا ہے نا، نیاز دی ہک بیٹی پیدا تھیندی ہے، جیندا ناں رکھدن شہریار بانو۔ انہاں دے لڑائی جھڳڑے ایویں چلدے رہندن، ٻچی وی نال نال تھوڑی جوان تھیندی آندی ہے۔ او ہݨ کوشش اچ ہے نیاز، بھئی میں او بندہ ٹریس کراں جیندے نال پروین دے ناجائز تعلقات ہن۔ او بندہ اوندے کول ٹریس نہیں تھیندا۔ لڑائی جھڳڑے انہاں دے اتنے ودھ ڳئے کہ ہݨ انہاں دا آپس دے وچ گزارا وی نہیں تھیندا۔ نیاز اتنا تنگ ہئی کہ نیاز آکھا، بھئی توں میݙے کول فارغ ہیں، میں تیں نال مزید اے اذیت بھری زندگی میں نہ گزار سڳدا۔ نیاز اپݨی بیوی پروین کوں طلاق ݙے ݙتی۔ اوں اپݨی ٻچی کوں نال لے تے پیکیں لڳی ڳئی۔ 8، 9 مہینے اتھاں پیکیں ٻیٹھی رہی ہے۔ اس توں بعد جیڑھا نیاز دا بھرا ہئی قاسم، اوں اتھاں آوݨا ونڄݨا شروع کر ݙتا پروین کول، بھئی توں مہربانی کر تے میݙے نال نکاح کر تے توں میݙے نال جڑ۔ انہاں نے جیڑھی کوئی شرط شرائط ہن طے تھی کہ پروین اپݨے سابقہ ݙیر دے نال نکاح پا کے ہݨ او قاسم دی بیوی بݨ کے ولا اسے گھر دے وچ آ ڳئی جتھاں اڳے او نیاز دی بیوی بݨ کے رہندی پئی۔ جی دوستو، ہݨ تھیا ایویں کہ پروین قاسم دی بیوی بݨ کے اسے گھر دے وچ ولا آ ڳئی، جیڑھا انہاں دا گاؤں ہئی ٻیلی دلاور، اتھاں۔ ہݨ جیڑھلے نیاز تے او ہکے گھر دے وچ رہندے ہن تے پروین وی اتھائیں آ ڳئی۔ ہݨ جیڑھا نیاز ہئی نا، اوکوں اس دے کردار دا پتہ ہئی بھئی اے کس کردار دی مالک ہے۔ ہݨ او نیاز کے کریندا ہئی کہ اوندے نال ناجائز مراسم رکھݨا چاہندا ہئی پروین نال، کیونکہ پہلے اس دی بیوی رہی ہے، لیکن پروین جیڑھا نا اس کوں آکھیا بھئی ہݨ اے کم نہیں۔ ہݨ ویلے کویلے او تھوڑا اس کوں تنگ کریندا ہئی۔ اس اپݨے گھر والے کوں آکھیا، قاسم کوں، کہ تیرا بھرا نیاز جیڑھا ہے نا، او میرے تے غلط نگاہ رکھدا ہے۔ ایکوں کوئی ایسا طریقہ کروں کہ اے اس گھر وچ ہووے ہی نہیں۔ انہاں وت میاں بیوی نیاز کوں آکھیا بھئی توں مہربانی کر، توں اتھوں ونڄ، توں چھوڑ گھر کوں۔ اس آکھیا نہیں۔ اتھائیں آ کے ساری گیم تبدیل تھی ویندی۔ اتھاں جیڑھی پروین دی ٻچی ہئی، شہریار بانو، او وی 21 توں 22 سال عمر اوندی وی تھی ڳئی ہئی۔ اتھاں ہک انہاں نہایت ہی خطرناک ترین منصوبہ بݨایا۔ جیڑھا نیاز ہئی، اے وت ویلے کویلے ڈرنک کریندا ہئی، شراب پیندا ہئی، شراب پی کے گھر آندا ہوندا ہئی۔ اوکوں وت اشارے وی کریندا ہئی۔ اتھاں ہݨ پروین تے قاسم رل کے منصوبہ بݨائے۔ اوندے وچ جیڑھی انہاں دی دھی ہئی شہریار بانو، اوکوں اس منصوبے دے وچ شامل کیتا نے کہ جیویں اے شراب پی کے آسی، اشارے کریسی، تاں ایندے کول تیں ونڄݨا ہے۔ ٹھیک ہے بھائی، سارا پروگرام بݨ ڳیا۔ او جیڑھلے شراب پی کے ہک ݙیہاڑے آئے، اس پروین کوں اشارہ کیتا بھئی مہربانی کر آ۔ اوکوں آکھیا توں کمرے ڄل۔ او کمرے چ ڳئے۔ اتھاں پروین اپݨی بیٹی شہریار بانو کوں اوندے کول بھیڄ ݙتا۔ او تاں شراب دے نشے دے وچ ہئی، دھت ہئی۔ اس اپݨی سڳی بیٹی دے نال زیادتی کیتی۔ اے زیادتی کجھ ݙیہاڑے پروین تے اس دے گھر والے قاسم چلݨ ݙتی ہے۔ اس توں بعد ہک ݙیہاڑے اس کوں آکھنے بھئی، جیویں لڑکی اندر ڳئی ہے تے اے ݙوہیں اندر لڳے ڳئے بھئی تیں ٻچی دے نال زیادتی کیتی ہے تے توں ہݨ ٻچی ساݙی حاملہ تھی ڳئی، پریگننٹ ہے، ایندا تیکوں جرمانہ ݙیوݨا پوسی۔ اوں آکھیا، ݙسو کیڑھا جرمانہ ہے؟ انہاں آکھیا، بھئی ایویں کر بھئی اے مکان وغیرہ جیڑھا تیݙا ہے سارا، اے توں ساݙے ناں کر ݙے۔ اس آکھیا، اچھا میں سوچینداں۔ انہاں آکھیا، سوچݨا نہیں، کرݨا ہے۔ اس توں بعد جیڑھا نیاز ہے، اے گھروں فرار تھی ڳیا۔ بھئی اے نواں رولا پئے ڳئے تے نکل ونڄاں۔ لڑکی دے ٹائم جیڑھے برابر تھئے، اس ہک بیٹے کوں جیڑھا نا جنم ݙتا چا۔ ہݨ او انہاں دے ہتھ نہیں آندا پیا نیاز۔ انہاں ونڄ کے تھانہ احمد یار دے وچ ایف I R کروا ݙتی ہے نیاز دے اتے، بھئی نیاز اپݨی سڳی بیٹی نال اے زیادتی کیتی ہے تے اوندے ٻچی حاملہ تھی ڳئی ہے تے ہݨ اے ٻچہ پیدا تھئے۔ پولیس والاں کوشش کر کے تے نیاز کوں گرفتار کیتا۔ ہݨ وت وچ آلی گیم چلدی چلدی اے مکی ہے کہ نیاز آکھیا بھئی میں تہاکوں مکان وغیرہ ہر شے تہاݙے ناں کر ݙیساں۔ نیاز کوں وت سارا نظام کیتا نے، نیاز کول ہر شے لکھوا کے او مکان اپݨے ناں کروایا نے، مکان اپݨے ناں کروا کے، مکان اپݨے ناں کروا کے تے وت درخواست ݙتی نے بھئی ساݙا آپس وچ فیصلہ تھی ڳئے، ساݙا راضی نامہ تھی ڳئے، لہذا کیس ختم۔ کیس اتھائیں ٹھپ تھی ڳیا۔ انہاں او مکان وغیرہ اپݨے ناں کرا ݙتا۔ تو دوستو، اس تے غور کرو بھئی، چند مرلاں دی خاطر مقدس ترین رشتاں کوں پامال کیتا۔ حالانکہ اتھاں ریاست اپݨا کردار ادا کرݨا چاہیدا ہئی۔ اے جئے درنداں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ جتنا نیاز اس دے وچ، جتنا اوندا قصور ہے، اتنا ہی ایں دے وچ سارے کردار دا قصور ہے۔ اے ہݨ کیویں ہو سڳدا ہے کہ ہک، اے ہݨ پروین آکھے ساکوں تاں پتہ کونی، ہک گھر دے وچ ہک عورت راہوے، ٻئی عورت اتھاں حاملہ تھی ونڄے، اوندا پیٹ ہی اڳاں ودھ ونڄے تے او عورت آکھے میکوں پتہ ہی کونی، اے ناممکن ڳالھ ہے۔ تاں اے ساری صورتحال ہئی جیڑھی میں تہاݙے دوستاں نال شیئر کیتی ہے۔ اے سارے کردار جتنے بھی ہن، غلیظ کردار ہن، انہاں سارے کرداراں کوں سزا ملݨی چاہیدی، جتنے بھی ہن، انہاں اے رعایت دے مستحق ہن ہی نہیں۔ اے تاں انسان، انہاں کوں آکھݨا وی انسانیت دی توہین ہے۔ جی دوستو، اے اڄ دا ہک نہایت افسوسناک تے شرمناک واقعہ ہے جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ کل انشاءاللہ کہیں اچھی ویڈیو دے نال ملسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔